ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2021-يىل 10-ئاينىڭ 11-كۈنى ۋەتەنداش. ۋەزىيەت توغرىسىدا گەپ قىلىدىغان بولساق، ھازىر يەنە پىرېزىدېنت جو بايدېن ئەپەندىم ئافغانىستاننىڭ تالىبان ھۆكۈمىتىگە ئىقتىسادىي ياردەم بېرىپتۇ. ئاجايىپ دۇنياكەنغۇ بۇ، ئاجايىپ دۇنيا. ھۆرمەتلىك پىرېزىدېنتىمىز جو بايدېن ئەپەندى ھازىرقى ھېسابتا تاتياخۇنىڭ سۆزى بىلەن ئېيتقاندا، 8 مىليون ئۇيغۇر جازا لاگېرىدا نەزەربەندتە ياتىدۇ، ھۆرمەتلىك پىرېزىدېنتىمىز جو بايدېن ئەپەندى. قانداق چۈشىنىمىز بۇ دۇنيانى؟ بىزگە كىم چۈشەندۈرۈپ قويىدۇ؟ ئۆزىمىز چۈشىنەلمىگەننى كىم بىزگە چۈشەندۈرۈپ قويىدۇ، ھۆرمەتلىك ۋەتەنداش؟ پامىر تېغىنىڭ ئۇ تەرىپىدە ئافغانىستان، پامىر تېغىنىڭ بۇ تەرىپىدە ئۇيغۇرىستان. دۇنيا ئافغانىستانغا كۆڭۈل بۆلىدۇ. چۈنكى ئافغانىستان ئورنىدىن دەس تۇرالىغان دۆلەت. مەسىلەن، دېموكراتىك دۆلەتمۇ قۇردىغۇ ئامېرىكىنىڭ كىرىشى بىلەن، لېكىن ئاخىرقى ھېسابتا بەرداشلىق بېرەلمىدى. ئاشۇ يول بىلەن ئافغانىستان ئۆزىنىڭ ئورنىدىن تۇرالىغان دۆلەت، تۇرالىغان مىللەت. شۇڭلاشقا ئۇنىڭغا ياردەم بېرىدىغان ئىش بولسا، بىزمۇ تارىختا ئۇيغۇرلار شۇنداق ئورنىمىزدىن دەس تۇرغان ئىدۇق. ئىككى قېتىم. بىرىنچى قېتىم قەشقەرنى مەركەز قىلىپ دېموكراتىك ئىنقىلاب. ئۇيغۇر ئورنىدىن دەس تۇرغانىدى. دېموكراتىك ئىنقىلابنىڭ مەنىسى قوراللىق ئىنقىلاب. ئىككىنچى قېتىم 1944-يىلى 11-ئايدا ئۇيغۇرلار ئورنىدىن دەس تۇرغان ئىدى. دېموكراتىك ئىنقىلاب بىلەن. ئۇنىڭ مەنىسى قوراللىق ئىنقىلاب. قېنى بۇ ئىنقىلاب؟ قېنى بۇ ئىنقىلابنىڭ رەھبەرلىرى؟ كىم سوئال قويۇپ باقتى دۇنيادا، ئەي؟ قېنى؟ بىز سۆزلەپ كەلدۇق. ستالىن يوقاتتى دېدۇق. كۈچىمىز تەڭ كەلمەيدىغۇ. ستالىنغا كۈچىمىز تەڭ كەلمەيدۇ، تەڭ كېلەلمەيدۇ. روسىيە بولشېۋىستىك پارتىيىسى كۈچىمىز تەڭ كېلەلمەيدۇ. ھازىر بۈگۈن روسىيە بولشېۋىستىك پارتىيەسىمۇ ئېغىر تالاپەتتە قالدى دېگەن گەپ. مەسىلەن، تۈنۈگۈنلەردىن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ھازىر روسىيەدە كوممۇنىستلارنى قولغا ئالدى. سەۋەبى نېمە؟ ھازىر تۆۋەندىكى لېكسىيەمىزدە ئاڭلايسىلەر، ۋەتەنداشلار. بۈگۈن يەنە سىلەرگە قويىدىغان ئەڭ ئاخىرقى بىر نېمە ۋەزىيەت توغرىسىدا سۆزىمىز شۇكى، ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پۈتۈن دىققەت ئېتىبارى تەيۋەن بوغۇزىغا، تەيۋەن مەسىلىسىگە مەركەزلىشىۋاتىدۇ. تۈنۈگۈن يەكشەنبە كۈندە دەيلى پۈتۈن ئامېرىكا ئاۋازىنىڭ خەۋەرلىرىدە ئاساسىي جەھەتتىن تەيۋەنگە ئالاقىدار ئۇزۇن-ئۇزۇن يېزىلغان خەۋەرلەر، ماقالىلەر كەلدى. شۇ قاتاردا بىز بۈگۈن ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ تەيۋەن توغرىسىدا، مەسىلەن، تەيۋەندە تۇرۇۋاتقان ئامېرىكا ئارمىيەسى قۇرۇقلۇقتا جەڭ قىلغۇچى قىسىملارنىڭ بىر گۇرۇپپا ئادەملىرىنىڭ ئەھۋالى توغرىسىدا ئامېرىكا دۆلەت مەجلىسىدە قوبۇل قىلىنغان ياكى قوبۇل قىلىنغان ئەمەس، مۇراجىئەت قىلىنغان بىر پارچە لېكسىيەنى ۋەتەنداشلارغا سۆزلەيمىز. ماۋزۇ مۇنداق. ئامېرىكا ئارمىيەسىنىڭ تەيۋەندە تۇرۇشىنى قوللاپ، ئامېرىكىدا ئىككى پارتىيە مەنسۇپلىرى، دۆلەت مەجلىسى ئەزالىرى مۈجمەل تەيۋەن سىياسىتىنى ئاخىرلاشتۇرۇشنى مۇراجىئەت قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 9-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون دۆلەت مەجلىسى ئىككى پالاتا ئەزالىرى ۋە ئىككى پارتىيە مەنسۇپلىرى مۇراجىئەت ئېلان قىلىپ، ھۆكۈمەتنىڭ ئۇزۇن يىللاردىن بېرى تەيۋەنگە قارىتىپ ئىجرا قىلىۋاتقان ئىستراتېگىيەلىك مۈجمەل سىياسىتىنى ئاخىرلاشتۇرۇشنى تەلەپ قىلىپ، بۇ سىياسەت جۇڭگونىڭ تەيۋەنگە قوراللىق ھۇجۇم قىلىشىغا جىمجىت ئۈنۈم يارىتىپ بېرىدۇ، دېدى. ئامېرىكا ئارمىيەسىنىڭ تەيۋەندە تەيۋەننىڭ ئەسكىرىي قىسىملىرىنى مەخپىي تەربىيەلەۋاتقانلىقى توغرىسىدىكى خەۋەرلەرگە ئائىت دۆلەت مەجلىسى ئەزالىرى خۇشاللانغانلىقىنى بىلدۈردى. دۆلەت مەجلىسى ئەزالىرى مۇنداق ھېسابلىدى. تەيۋەن بوغۇزىنىڭ ئىككى تەرىپىدىكى ئىككى قىرغاق، ئىككى دۆلەت مۇناسىۋىتى ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا توقۇنۇش يۈز بېرىدىغان يوشۇرۇن قىزىق نۇقتىغا ئايلاندى. ئامېرىكا ئارمىيەسىنىڭ بۇ رايوندىكى مەۋجۇتلۇقىنى كۆپەيتىش ۋە كۈچەيتىش زۆرۈر بولۇپ قالدى. كۆپچىكى. جۇڭگو ئازادلىق ئارمىيەسى يېقىندىن بېرى تەيۋەنگە ئارقا-ئارقىدىن قانات يايدۇرغان ياكى تەيۋەن توغرىسىدا جارى قىلدۇرغان ھەربىي ھەرىكەت تەدبىرلىرى ئىككى قىرغاقنىڭ ياكى تەيۋەن جۇڭگونىڭ بىخەتەرلىكى مەسىلىسىنى پۈتۈن يەر شارىنىڭ نەزەرىيە كۆز ئالدىغا تاشلىدى. ھەمدە ئامېرىكىدا مەمۇرىيەت دائىرىلەر ۋە قانۇن تۇرغۇزۇش بۆلۈملىرىنىڭ ئورگانلىرىنىڭ كۈچلۈك ئەنسىرەشلىرىنى كەلتۈرۈپ چىقاردى. ئىككى پارتىيە ئەزالىرى بىر ئاۋازدا مۇنداق مۇراجىئەت قىلىپ، پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنىڭ تەيۋەن مەسىلىسىدە ئىزچىل ئىستراتېگىيەلىك مۈجمەل سىياسەت قوللىنىشتىن ۋاز كېچىشىنى تەلەپ قىلدى. ئەگەر جۇڭگو تەيۋەنگە قوراللىق ھەرىكەت قوللىنىدىغان بولسا، ئامېرىكا تەيۋەننى قوغدايدۇ، دەپ كۆرسەتتى. كېڭەش پالاتاسى ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ ئەزاسى، جۇمھۇرىيەتچىلەر پارتىيە مەنسۇبى سېناتور تام تىللېس ھەپتىنىڭ 4-كۈنى، يەنى 10-ئاينىڭ 7-كۈنى ئېكران ئارقىلىق ئامېرىكا سىياسىي ئوبزور ژۇرنىلى پولىتىكا، يەنى رىياسەتچىلىك قىلغان مۇراجىئەت، نېمە، كەچۈرۈڭلار، مۇداپىئە مۇنبىرىگە قاتنىشىپ، نۇتۇق سۆزلەپ مۇنداق دېدى: بېيجىڭنىڭ، كەچۈرۈڭلار، بېيجىڭنىڭ ھەيۋە قىلىپ كېلىۋاتقان يېقىندىكى ھەرىكەتلىرىنى نەزەرگە ئېلىپ، ۋاشىنگتون ئەگەر جۇڭگو تەيۋەننى قوراللىق بىرلىككە كەلتۈرۈشكە ئۇرۇنىدىغان بولسا، ئېغىر ئاقىۋەتكە قالىدىغانلىقىنى جۇڭگو تەرەپكە بىلدۈرۈپ قويۇش كېرەك. تىللېس، سېناتور تىللېس مۇشۇنداق قىلغاندىلا جۇڭگونى چەكلەشكە بولىدۇ، دەپ كۆرسەتتى. سېناتور تىللېس يەنە مۇنداق كۆرسەتتى: جۇڭگو ھەقىقەتەن تەھدىت. مەن شۇنداق ئېيتىمەنكى، جۇڭگو ئاشۇ رايوندا ھەقىقەتەن تەھدىت. ئامېرىكا، يەنە بىر خەۋەر، ۋەتەنداش. ئامېرىكا ئارمىيەسىنىڭ تەيۋەندە تۇرۇۋاتقانلىقى مەخپىيەتلىك ئەمەس. مەخپىيەتلىكنى ئاشكارىلىغان پەيت بۇ مۇھىم نۇقتىدۇر. ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 9-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. قىسقىغىنە بىر ئابزاس. ۋول كوچىسى گېزىتى خەۋىرى. ئامېرىكا ئەمەلدارلىرى ئاشكارىلاپ، قۇرۇقلۇقتا جەڭ قىلغۇچى قىسىملاردىن بىر گۇرۇپپا ئەسكىرىي ئادەملەرنىڭ بىر يىلدىن بېرى تەيۋەندە تۇرۇۋاتقانلىقىنى كۆرسەتتى. خەۋەرنىڭ ھازىر ئاشكارىلىنىشى، بۇ خەۋەرنىڭ ھازىر ئاشكارىلىنىشى ئامېرىكىنىڭ تەيۋەننى قوللايدىغانلىقىدىن، يەنى ھەربىي كۈچ بىلەن قوللايدىغانلىقىدىن دېرەك بەردى.